بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. إن تجتنبوا كبائر ما تنهون عنه نكفر عنكم سيئاتكم وندخلكم مدخلا كريما ولا تتمنوا ما فضل الله به بعضكم على بعض للرجال نصيب مما اكتسبوا وللنساء نصيب مما اكتسبن واسألوا الله من فضله إن الله كان بكل شيء عليما. ولكل جعلنا موالي مما ترك الوالدان والأقربون والذين عقدت أيمانكم فآتوهم نصيبهم إن الله كان على كل شيء شهيدا. الرجال قوامون على النساء بما فضل الله بعضهم على بعض وبما أنفقوا من أموالهم. الصالحات قانتات حافظات للغيب بما حفظ الله واللاتي تخافون نشوزهن فاعظوهن واهجروهن في المضاجع واضربوهن فإن أطعنكم فلا تبغوا عليهن سبيلا إن الله كان عليا كبيرا. وإن خفتم شقاق بينهما فابعثوا حكما من أهله وحكما من أهلها إن يريدا إصلاحا يوفق الله بينهما إن الله كان عليما خبيرا. قال الله تبارك وتعالى إن تجتنبوا إلى الله سبحانه وتعالى بتكلكلوا بترقوا. اجتناب مالت مباعدانا مجانبا مالتنا دي ወንጀል ሌላ ቦታ እናንተ ሌላ ቦታ ብትሆኑ ማለት ነው። ብትርቁ ብትከለከሉ ከባኢራ ማ تنهون عنه ከሱ የምትከለከሉትን ትላልቅ ወንጀሎች ብትርቁ እና ብትተው نكفر عنكم سيئاتكم ከናንተ ጥቃቅን ወንጀሎቻችሁን እንሰትር እናብስላችኋለን አፉ እንላችኋለን ይላል። يجي تكفير أصله من الكفر والكفر الستر وسترها بالعفو عنها. تلزي كآية من الردة باروج مؤمنوج كبائر الذنوب كتوا الله سبحانه وتعالى تفضلا منه عليهم تكاكن وانجلوچن اندم يابس اللاتشو كذاب مالفو وندخلكم مدخلا كريما وندخلكم الناس قباتشوهالن ይላል በنكفر በጀዋቡ ተዓጥፎ የእን ጀዋብ በመሆን عنكم وندخلكم الناس قباتشوهالن مدخلا كريما ውብ ጥሩ የሆነን ማስገባት መስደር ነው ካል የندخل ظرف المكانም ሊሆን ይችላል። ጥሩ የሆነን መግቢያ ቦታ እናስገባችኋለን ወሄል ጀነ። እንግዲህ ሩባዒ ብዙ ጊዜ ተነጋግረናል። ከሶስት ሐርፍ ከጨመረ አንድ ፊዕል መስደር ሚሚው ዘርፈል መካኑ ዘርፈል ዘማኑ ምንድነው የሚሆነው? ሙፍዓል ነው የሚሆነው። በአንድ ወስድ መፍዓል ሳይሆን ሙፍዓል። ስለዚህ ወኑድኺል ስለሆነ ሩባዒ ነው። ሙድኸላን ተፍሲር السعديና ያለን በእጃችን ነው። مكان አድርገው ይፈስራሉ ولا يتعين ادخالا كريما ሊሆን ይችላል። እንደልሳቸው እንደፈሰሩትም እንግዲህ አልአያ ይዳደለት على شيء ምን ብለናል? ብዙ ጊዜ ያስቀመጥነው ቃይዳ ተናፊ ተዓዳድ ከለለው በሁለቱም መፈሰሩ من بلاغة القرآن ነው። ስለዚህ ከአያው ምን ረዳ አሁን የተባለውን ሁክምና ወንጀል ከባድና ትንሽ እንዳለ ወንጀል አንድ አይነት አይደለም ማለት ወደ ከቢራና ወደ صغيرة ይከፋፈላሉ። طيب ስለዚህ والدليل هذه الآية وغيرها من الأدلة يبقى سيئاتكم بلن እንግዲህ صغائر بلن የፈሰርነው በቀሪና إن تجتنبوا كبائر እምትለው ጋር ስለተዘከረች ሰይአትን በመንፈሰር
በሰጋኢር የፈሰርንበት ደሊላችን እሱ ነው አለዛ ኢንጥሊቀተ ሰይአ ተዑ ስተትና ጀው ሰይአን በሰጊራ መፈሰር ሙጥለቀን ለዛ የሚፈስሩ ሰዎች አሉ እሱ ስተት ነው من حيث اللغة السيئة تشمل الكبيرة والصغير ሁሉንም ያካትታል ሰይአ የሚለው ቃል لكن አሁን ሰይአት ያለውን ሰጋኢር በሚለው የተፈሰረው على حسب ምንድነው ያልነው ሲያቅን ማወቅ ግድ ስለሚል ስለዚህ هذا من فضل الله سبحانه وتعالى على عباده دي سيئة كبيرة كتوك سيئة كسرة الله سبحانه وتعالى لو لم يتفضل علينا كوي سيئة عقوبة لراسون يشعل الله يصغيرة مالتينه يكبيرة الله صغيرة السرة يصغيرة عقوبة كبيرة السرة يكبيرة عقوبة إيه نبر لكن الله سبحانه وتعالى يالا يالله كبائر كتواجه تكاكنون من عرق الله جوالله نميله من فضله سبحانه وتعالى وتفضله علينا سترنا أمراته على فله الحمد والمن ولا تتمنوا إلى الله سبحانه وتعالى التمنوا ما مفعول بهنا ولا تتمنوا فضل الله به بعضكم على بعض كفلاتهن ككفلاته يا بلتبتن قدا التمنوا التمكانيو مالتنا عنده نايمكنيو قدي ما مفعول بهنات بلنا السمنات مالتنا طيب فضل الله به بعضكم على بعض يتعين من قد ودفيت بميمتاو آية دليل يتبلطت ወንዶች ናቸው المفضل عليهن ምንድናቸው ሴቶች እንግዲህ በዛ ተፈሰረው الرجال قوامون የሚለው እሱ ይፈስራል አለዛ በማንኛውም አንዱን ካንዱ አላህ Subhanahu Wa Ta'ala بعلمه وحكمته አብልጧል በዛ አላህ ባበለጠበት ነገር አንድኛውን ያንድኛውን علما كان او مالا او جاها او غير هذه الاشياء አንዱ ያንዱን ጸጋ አይመኝ አላህ ያበለጠበትን ጸጋ አይመኝ ሐሰድ ማለት እኮ እሱ ነው የዛ ሰውዬ ኒዕማ ከሱ ተወግዶ ወደ አንተ መምጣቱንም ብትፈልግ ወደ አንተ ቢመጣም ባይመጣም ዘዋሉን ብትፈልግም ከሱ ለቆ ወደ ሌላ እንዲሄድ ሶስት አይነት አድርገው ይፈስራሉ አሁን ግን የተፈለገው የሱ የተፈضለበት ወደ ማን እንዲሆን ወደ እናንተ ላተጥሉ الله كفيلاتهم بكفيلاتهم ያበለጠበትን ጸጋ አትመኙ للرجال نصيب مما اكتسبوا ለወንዶች ከሰሩት ስራ ድርሻቸው አላቸው وللنساء نصيب مما اكتسبنا ለሴቶችም ከሰሩት ስራ ድርሻ ፈንታ አላቸው እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala فضل الرجال على النساء حتى في العبادات جهاد እኮ በሴት ላይ ምንድን ተብሏል አለ የለም ነው የተባለ ኢላ ብዙ ነገሮች ኢቃመቱል ጁሙዓ ወልአዕያድ ይሄ ሁሉ خاص بالرجال ስለዚህ አትመኙ وكذلك ሴቶችንም እንግዲህ አላህ የخصصባቸው አለ فضل انلم حفظ البيوت وكذا تربيه الاولاد في البيت ይሄንን አትመኙ ሁሉም ያለው የሰራው ነው ስለዚህ ስራ ምትመነዳው يوم القيامه بما كسبت ስለሆነ ስራ ኸይር ስራ ተሽቀዳደሙ ስሩ እንጂ አንዱ ካዱ አላህ አብልጧል ያንን አትመኙ አትመቅኙ لا تحسدوا ባለው ፈስሩታ واسالوا الله من فضله ውጤት እንግዲህ ሌላ ማራይ ሲሰጠን አላህን ከትሩፋቱ ለምኑ የሰራችሁ ደግሞ በስራችሁ በራሳችሁ ላይ እንዳትመኩ አላህን Subhanahu Wa Ta'ala ከትሩፋቱ ጠይቁት إن الله كان بكل شيء عليما جملة إنافية والدليل كسر همزة إن الله سبحانه وتعالى بكل ነገር አዋቂ ነው ስለዚህ ፈضሉን ማን እንደሚገባው ያውቃል ይሰጣል ማን እንደማይገባው ያውቃል ይነሳል እንደዚህ ስለሆነ እርስ በርሳችሁ ተሐሱድ ሳይሆን ማድረግ ያለባችሁ ያ ዙኒዕማ ካለ እንግዲህ ግብጣ የሚባለውንም ኢሻረተን وتنبيها ይቻላል ማለትን እየተጠቀመችን ነው አያው የሱን አይነት ስጠኝ علمም ሆነ ማል ሌላም ሆነ ብለህ አላህን Subhanahu Wa Ta'ala መለመን እንጂ የዝህን ሰውዬ ኒዕማ አትመኙና አትመቅኙ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይነግረናል طيب
ولكل نعم ولكل لሁሉም جعلنا አድርገናል ይላል መዋሊያ እንግዲህ መውላ የመውላ ጀምዕ ነው መዋሊ ካሁን በፊትም ብዙ ጊዜ ተነጋግረናል መውላ ذكروا له حوالي 20 معنى መውላ የሚለው ቃል ያሸባብ ስንት ማዕና አለው ወደ 20 አካባቢ ትርጉም አለው ስለዚህ እንደዛ ከሆነ هذا من ثراء اللغة العربية አንዳንዶች اللغة العربية የሚያነውሩ የሚሉት ነገር ይኖራቸዋል ይሄ من بلاغتها وثرائها እንጂ ከማነሱ አይደለም ስለዚህ እዚህ ቦታ ላይ እንግዲህ مما ترك الوالدان والأقربون ያለው ቀሪና ስለሆነ ዋሪሶች አድርገንላቸዋል ማለት ነው መዋሊያ ምን ብለን እንፈስረው ወራሰተን ለሁሉም ለሴትም ለወንድም ማለት ነው እንግዲህ ተንዊኑ ኩል በደል ምንድነው ብለናል عن المضاف إليه ولكل أحد من الناس أو ولكل الناس لهلم سوى أرجنال جعلنا درجنال موالية من حيث الإعراب هي موالية لجعلنا بمعنى صيرنانا مفعول أول لكل مفعول مقدم مفعول ثاني مما ترك الوالدان والأقربون ولا جوج كتوت جنزبنا قرب زمدوج كتوت እንግዲህ አቅረብ ያለው ወረሳ የሚሄደው እንግዲህ እርስ የሚባለው አላቅረብ ፈላቅረብ ስለሆነ بأفعال التفضيل الله سبحانه وتعالى ينجرن ስለዚህ ለሁሉም ወራሽ አርገናል والذين نزع عقدت ايمانكم ان بلا الف بين العين والقاف من قرأ هي سبعيه عندنا قراءዎች عقدت ايمانكم ብለው የሚቀሩ አሉ بألف بين العين والقاف مشاركه እሷም ሰብዒያናት ተብሏል ቀኝ እጆቻችሁ የተሳሰሯቸው ማለት ሙሐለፋ የተማማላችኋቸው ቃል የተጋባችሁላቸው ሰዎች فآتوهم نصيبهم ድርሻቸውን ስጧቸው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ ኢርስ بالمحالفه የሚባል ነገር ነበር አሁን አለ የለም ምንድነው የምንለው የለም منسوخ ነው نسخ مطلق ነው مقيد ነው ይለያያል المهم يتفقون على النسخ በወላ መወራረስ የለም በሕልፍ ማለት ነው እንግዲህ እንትን ይላሉ ይመጣና አንድ ሰው ዘንድ ሕልፍ ያረጋል ይማማላሉ ያው እጃቸውንም እንደዚህ ስለሚያያዙ ነው አቀደት ሃይማኖኩም የተባለው ዘለ ይስማማሉ የሚዋረሱት በተስማሙበት ነው እኔ ስሞት አንተ ድርሻ ሱዱስ ነው ይላል ወይ ሩቡዕ ነው ይላል ወይ ሱሉስ ነው ይላል على حسب ما اتفقوا عليه من ያረጋል ይወርሳል وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله እንግዲህ في الأحزاب وفي مالنا آخر آية في الأنفال እሱ ሲወርድ ተነሰኸ ናንን ያዩሶች وأولو الأرحام ያሉ በዛን የተነሰኸው የሚሉት ማዕናውን አይተው ሙቀየር ነው የሚሉ ሰዎች አሉ ወይን ካኑ قليلين አብዛኛው ግን ጅምሁር አልአኢማ የሚሉት ሙጥለቀን ለዚህ ለሚሞታካ የዘመድ የነሰብ መዋሊ ቢኖሩትም ባይኖሩትም بالحلف ያለ መወራረስ ምን ሆኗል ነው የሚሉት ተደምስሷል ተነስቋል የለም ሼክ ብዙ ጊዜ እንዘክራቸዋለን እሳቸው ሙቀየር ነው የሚሉት ወለሁ ወጅ بقولي ابن تيميه نعم بقول الارحم ባለው ከሆነ ተነሰኸ ምንለው ሲኖሩ ነው የሚነሰኸው ለሞተው አካል ኡሉል አርሃም ከሌለው ሙሐሊፍ ካለው ገንዘቡ ወይታ አይገባም ነው የሚሉት እሳቸው በይተል ማል ሳይሆን የሚሄደው ለማን ይሄዳል ይላሉ በሕልፍ ላለው ምክንያቱም አስል ነበረው የነሰኸው ዘመድ ዋሪሶች መገኘት ነው ዘውል አርሃም ሳይቀር ምንም ከሌለው የሞተ አካል መውላ ሕልፊ ካለው ይሰጣል ይላሉ ላኪን ቀውል الجمهور መጀመሪያ ያልነው ነው ስለዚህ አያው ነስኽ እንዳለም ተቆማል ነስኽንም አክثر الائمه يثبتونه الصواب بالنسخ منه ما ننسخ قلتنا لكم بقرار لفظا ومعنى حديث ብዙ حديثዎች ላይ ያንን ያለ እንግዲህ ነስኽ የለም ማለት هذا معارضه مع النص
إن الله كان على كل شيء شهيدا الله سبحانه وتعالى በሁሉም ነገር ላይ አዋቂ ነው እና እንግዲህ ማዋሊ ያርገናል ይያለ ነው አላህ Subhanahu Wa Ta'ala እንዳትخلፉት ምሰሩትን ስራ ሙጠሊዕ ነው ببواطن الأمور وظواهرها ተሳሰባችኋል ለወረሳዎች አላህ Subhanahu Wa Ta'ala ያስቀመጠውን እንዳስቀመጠው አድርሱ እንዳትቀያይሩ ነው እንግዲህ ስለ እርስ ስለሆነ አያዋ የተናገረችው ብለናል ሌሎችንም ስራ ጠንቀቅ ብላችሁ ነው መስራት الرجال ወንዶች ይላል አላህ Subhanahu Wa Ta'ala የረጁል ጀምዕ ነው ጀምዕ ተክሲር እንግዲህ ተግይርም አለው ተግይር ሸክልም አለው ዚያዳም አለው ወንዶች ቀዋሙና ቋሚ አላፊዎች ናቸው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala على النساء በሴቶች ላይ ቋሚዎች አላፊዎች ናቸው እንግዲህ ቂዋማ ነገሩ አሁን ገልበት አድርገው ሰዎች ገለብጡታል የሪጃሎች ብቻ خاص ነው رجال قوامون على النساء بما فضل الله إلى الله سبحانه وتعالى بما بلطوا مكنات እንግዲህ ማን መስደሪያ ናት ካል بايتو جارانات ما مصدرية هنا فضل يالو لما سلا يهوننا بتفضيل الله بعضهم كفلاتشون على بعض بكفل الله وندوچون مالتو وندوچون በሴቶች ላይ በማብለጡ ምክንያት ወንዶች በሴቶች ላይ ሐላፊና ተቆጣጣሪ ቋሚዎች ናቸው ያላህ ኪታብ ይምለው ይሄንን ሌሎች ደግሞ የሚገለባብጡ አሉ አሁን ማን እንግዲህ መስደሪያ አርገን መስደሪያ ካረግናት እንግዲህ ሲላ ብቻ ነው የሚያስፈልገው المصدر الحال الموصول حرف عائد ያስፈልገውም ብለና ምንም ነገር የተጣለ የለም በዛሃውን ባል ነው ተፍሲር ወይ ማን موصولانات እንለው አሉ ስም ይቻላል بالذي ማን موصولا ከሆነ فضل الله به ዛላ እንግዲህ به ተጥሏል عائد ይላል ዛ عائد مجرور ከሆነ موصولን በጀረረው حرف ከተጀረረ لفظم معناهم عندك هنا اسقمطنا لكم كذا الذي جر بما الموصول جر اسلفنا لذلك ياكل مما تاكلون منه ويشرب مما تشربون اي منه እንደዛ አርገው موصول اسمም ሊሆን ይችላል ባይሆን አይዱ ፈضላ ስለሆነ ሸርጡንም ስለማላ ተጥሎ ከፊሉን በከፊሉ በማስበለጡ ሰበብ ወይ ባስበለጠበት ነገር በዚህ ምክንያት رجالوች على النساء አላፊና ቋሚዎች ናቸው ሌላ ሰበብ وبما انفقوا من اموالهم ከገንዘቦቻቸው ደግሞ ነፈቃ በሰጡትና ወጪ ባረጉት ሳቢያ ናም እንግዲህ የሚያገባው መህር ከፍሎ ማን ወንድ ነፈቃ ኪስዋ ሰከን በማን ላይ ነው በወንድ ላይ ነው ይሄንንም በማድረጋቸው ምክንያት الرجال قوامون على النساء ናቸው ስለዚህ ከዚህ አያ ምን ተጠቀመው ሸበው فوائد ይተናገራሉ ብለናል ኢብኑ ዑሰይሚን ታያላችሁ ተፍሲሩ ያለው ሰው ማ ተፍሲር السعدي ጎን በጎን ይሄዳል ብለናል መንባኡ አንድ ስለሆነ መስደር ያለው ሰው ያመሳክራል ብዙ فوائد ያገኛል ስለዚህ ሴት እንግዲህ ዊላያ አማ አይሰጣትም ዊላያ አማ ይሰጣታል የሚሉ አካሎች ቁርአንና ሱና ጋር يتعررال لن يفلح قوم ولو أمرهم امرأة في صحيح البخاري على حديث قصة كسرى التجربة من دزانا لابن عثيمين حتى الدول التي تدعي أنها دول عظمى ومتطورة سيتوچين እንግዲህ ወንድ ጋር እኩል ናቸው እንደውም ያልፋሉ ይላሉ ይሄን የተጠቀሙ ካሉበት እንትን ተሽቆለቆሉ ይላሉ በተጅሪባ እንደ ምሳል እንግሊዝኛ ያመጣሉ ይሄ እሷ لا تغيب الشمس عن مستعمراتها ይባል ነበር ግን ግዛት እኮ ብዙ ሀገሮችን ገዝታል ይሄ እዚህ መስአላ ውስጥ ስትገባ ተቃቃራት لا تذكر الآن طيب وكذلك من الدول الإسلامية مكو يا شباب ወደ ሙስሊሞች ያመጡ መስአላው ትላልቅ ሀገሮች ኢንዶኔዥያ የሚባለው ሀገር በእስልምና በሙስሊሞች ቁጥር ከዓለም አንደኛ ነው ይባል ነው ማን የሚባለው ሀገር ይያል ነው አሸበስ ኢንዶኔዥያ እኛ ኢንዶኔዥያ እንራለን ኢንዶኔሲያ ነው የሚሉት አረቦቹ
كانت في يوم من الأيام رئيستهم امرأة ما نميلات يا شباب سماء تمي كبده لا مليت فاطمة سماعتوا عجم كنا يا شباب ميغاواتو سكرنو بوتري امرأة اسمها ثقيل أن تيمور الشرقية مبالو مسراق قدي كفلوت البولا أنان ملوت المجرم قسمه فصله عن دوني مسراق النوني ስለዚህ አልሙኝ በዛ ሰዓት ጥላት መጣ እየተባለች አሉ የመጣ ኮነ ወደ ጃካርታ እየገሰገሰ ወደ ርዕሰ ከተማቸው እሱ መስተወት الله احكم الحاكمين لذي ولا يعمل لتسطات على جبر እና ወንዱንሲያ አምስ ለይሰት እንዱንሲያ ላይ በጣም ሙሲባው ስገብ ማለሽ እሷን ብዙም ማውቃለ የፓኪስታን የሚባሉ ጺማቸው ዝዝ ይሆን የፓኪስታን ጺማ ታቆመ ጀበ ጺማቸው ርጃ እዝ ነው የሚደርሰው ጺማቸው رئيسة الوزراء حقهم كانت امرأة لدورتين ككفار وسدوا مسألة መስሏቸው ሴትዮዋን አጣቋት ምን ድሮ እኮ ነው ሁለት ጊዜ መርታለች ራሱ ይሄ በወንዶች እየመሩ ያሉ ያሸባባል ቁምቡለ ዘርየ ኒኩሬል የሚባለው ሀገር ዓለም ያጠፋል የሚባለው ማጥፋቱን والله اعلم من الدول الاسلاميه الوحيده هي الذي ملك ፓኪስታን ብቻ ነው ያለው ብለዋል ከሙስሊሞች ሀገር ወንዶች እየመሩ ያሉ እሱ መጣ ነገራቸው ብልሽሽት ብሎ አሁን ፓኪስታን አምስ ለይስት ፓኪስታን لا ذكر لها يا الله الحق مداس في الدنيا والاخره ምንድነው የሚሆነው خساره ይሆን ስለዚህ المرأة الولايه عامه عندما يستطيع مالش الشيء بالشيء يذكر بذا ምክንያት እየዘከርነው ነው بنادر علي بوتو ይሏታል የነሱም ደግሞ رئيسة الوزراء ويفاتنا حتى في جمالها ብዙ አሰቃይተዋለች በሷ ጊዜ ከሷ የተቀበለው ሰውዬ ሪአስ على كل الاحوال ይሄ ሁሉ من مكر الكفار وكيدهم ከነሱ ተንኮል ከነሱ ሱነንና ሰነን እንጂ የኛ ሸሪዓችን ሴት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያሉትም አኺሩሁና ከማ ምንድነው ያሉት አኸረሁና አላህ እንደዛ ነው ሴት ይመራል እንጂ አይመራም ስለዚህ እንግዲህ ወላያ አማ ብለን ምን ቀይደው አንዳንድ ንሱሶች ጋር እንዳንጋጭ ጣትም እኮ ስንቀራ ነበር ያሸባ والمرأة راعية في بيت زوجها ومسؤولية عن رعيتها የሚሉ ደግሞ አሉ ትንሽ በእነሱ ብቻ خاص የሆኑ ዊላያዎች ምን ሰጥቷቸዋል ይያልን እስልምና ሰጥቷቸዋል እሱን ኢንካር አይደረግም እንደዛ አሉ متفق عليها የሆኑ አሐዲሶች ጋር እንዳንጋጭ اما الولايه العامه قياده الدوله قضاء የመሳሰሉ ይሄ ለሴት አንዳንድ ትላልቅ አይማዎች እንኳን ቢሆኑ አንድ ሁለት ኢማሞች ይኖራሉ ትችላል ቃዲያ መሆን ያሉ وهذا شاذ من الشذوذ بمكان ነው ምንይዘው في تاريخ الاسلام ያልተከሰተና ያልተገኘ ስለሆነ طيب ወደ ተፍሲራችን ስንመለስ ወንዶች እንግዲህ ወለ ሰበብ ተቅሷል አላህ Subhanahu Wa Ta'ala አንደኛ ተፍዲሉላህ ነው እየተባለ القوه الظاهره والباطنه የሴትና የወንድ አንድ አይደለም ይሄንን ያቃሉ እነሱ كذلك انفاق ያረጋሉ ወንዶች انفاقም በማድረጋቸው ሰበብ አላህም ስላስበለጣቸው ወንዶች በሴቶች ላይ ሐላፊና ተቆጣጣሪዎች እነሱ ናቸው ሴቶችን ወደ ሁለት ይከፍልልን ደግሞ አላህ Subhanahu Wa Ta'ala فالصالحات መልካሙ የሆኑ ሴቶች ይላል እንግዲህ ሷሊህ ማለት የአላህንም ሐቅ የመخلوቅንም ሐቅ ያሟላ ነው ብለን ፈስረናል እሱን ነው የምንፈስረው ቃኒታቱ ለአላህ ታዛዦችና አላህን ፈሪዎች ናቸው እንግዲህ ሙጢዓት ብለው ይፈስራሉ ሼክ ሳዕዲ ሙዲማቱ ለጣዓ ብለው የሚፈስሩም አሉ ቁኑት ማለት ኢዳመቱ ጣዓ ነው ብለው በዛም ይፈስራሉ ወኪላሁማ صحيح አላህን ሙጢዖች ናቸው አላህን ይፈራሉ حافظات للغيب ሚስጥርን ጠባቂዎች ናቸው بما حفظ الله قدم እንዳልናት بما فضل الله على ማሚቱን እንደማይቱን እንደዛ ማለት አላህ በመጠበቁ አላህ ጠብቁ ብሎ ስላዘዛቸው በአላህ ጥበቃ ሚስጥርን ይጠብቃሉ የባሎቻቸውን ሚስጥሮች እንግዲህ አያወጡ في صحيح البخاري ما سلفنا شباب اسماعيل
ابن إبراهيم عليهما الصلاة والسلام እዚህ መካ አካባቢ አድገው ከጅሩሁም አግብተው ብለናል እኮ ቡኻሪ ላይ ከዛ ከሻም መጡ ኢብራሂም እዛ የታዋቸውን በተሰቦች ለመቆጣጠር ለመፍቀድ ሲመጡ እስማኤልን አላገኙ ሚስቲቱን አገኙ ጠየቋት ሚስጥር አወጣች የቤቱን ሚስጥር ሁሉ አልጋለሽ ማግለ ምን አረገች ተናገረች እንግዲያው ሰውየው ሲመጣ አተበተባቢክን ቀይር ብለዋል ብለሽ ተናገሪ አታውቅም እሷን መሆኑ እቺ እንግዲህ ወደ ኋላ ያሉት የሁለተኛዎቹ አይነት ኮሆና እዛ ሲመጣ አካንሁ አነሰብ ሸይ እንደዚህ የሆነ ሰው መጥቷል እንደስትለው የሆነ ሽማግሌ ነገር መጥቶ ደግሞ የሚገርመው አተበተባቢክን ቀይር ብለዋል صفاته كيت وكيت ستنقروا لحقي بأهلي أنت العتبة تنقري يا شباب ليست صالحة ليلا قيته ودقموا ليلا قبته سمتا هنم على قنيو سيفيو أنا قنيو ما شاء الله حفظت السر تتيك نحن بخير سقانو كاللباتنا هنم سقال يا متاهد ولا لا استياد كوتو نسمعي عيشاتين ما شاء الله نو እንግዲያስ ሰውየው ሲመጣ ሰላም በይና ሰብት አተበተባቢከ ብሎሃል ተብለሃል በይው አሁን ቅሷው ስለዚህ فالصالحات قانتات አላህን ሙጢዓት ናቸው ገይብ ምስጥርን ይጠብቃሉ አላህ በመጠበቁ እንግዲህ ያንን ጠብቁ ብሎ ስላዘዛቸው بالذي حفظ الله قال بحفظ الله او بامره بحفظه وإما الله تبقاቸው ነው ይሄን የሚያረጉት በእነሱ ቁዋ አይደለም ወይላ فالنفس اماره بالسوء ሁለተኛውን ሲነግረን ወላቲ እነዛ ተኻፉና ምትፈሩ ምታውቁ ብለው ይፈራሉ ይፈስራሉ ብለናል على معنى والاصل ነው መንፈስር ኑሹዛሁና እንግዲህ በአካባቢ ያጀበ መኮብለላቸውን ብለው ይፈስራሉ መኮብለል ምታውቁ ከሆነ وهذا تفسير بالمثال እንግዲህ ንሹዝ ማለት ማዕናው በሉጋ ደረጃ ارتفاعهن مكان نشيزون ይባላል اذا كان مرتفع እንግዲህ ተዓሊ ያረጉ በባሎቻቸው ላይ ሐቅ አላደርሳሉ ወይ ቢያደርሱም በግድ ሆነ ያንን የምትፈሩ ሴቶች መድኃኒቱን ሲነግረን አላህ ልብ እንበል فاعظوهن الله من نقرن مدهانيت እንግዲህ ሶስት መድኃኒት ይነግረናል አራተኛ ወይ መጨረሻው ነው مكروه اليه ስለሆነ እሱን አልነገረንም ይላሉ بعض المفسرين ابغض الحلال الى الله والناس عكست هذه المساله እንግዲህ الله من نقرن ንሹዝ የፈራቸዋቸውን ብሎ ሶስት ነገሮች ይነግረናል መድኃኒት እነዚህ ሳይሞከሩ ወደ አራተኛው አይከድም ሰው ግን አሁን ትንሽ አለመግባባት ሲፈጠር ያንን የመጨረሻው የመጀመሪያ አርጎ ወደዛ ይሄዳል እንግዲህ አለመረዳት ነው ሸርዓ አላህ ስለዚህ ارتفاعቸውን አመጻቸውን የምትፈሩ ሴቶች የመጀመሪያ ፈዒዙሁና ይለናል አላህ Subhanahu Wa Ta'ala ገስጧቸው መከሯቸው ምክር የሚበቃቸው እኮ ሴቶች አሉ ንገሯቸው የአላህን ሐቅ እንግዲህ አላህን እኮ ሙጢዓ ከሆነች አላህም ባልሽን ፋርጊ ብሏታል ባሏንም ጧት አረግ ስለዚህ የባልን ሐቅ ማድረስ እንደ አይነት አጅር አለው ተርጊብ የባልን ሐቅ አለ ማድረስ ደግሞ ዝዝ ያደርሳል ተርጊብና ተርሂብ ያወሳችሁ መከሯቸው አንደኛ መድኃኒት واهجروهن في المضاجع በመኝታዎች ደግሞ ታዋቸው ራቋቸው አብራሃት አትተኛ ጅማዓ አታርጋት ይሄ ደግሞ ከብትር በላይ የሚያስርባቸዋል ሷዛ ተቅልል ብላ አንተ ሌላ ቦታ ተቅልል ብለህ ስትተኛ በጣም ያስርባቸዋል ከዛ ከድርጊቷ በዚህ ምክንያት ምን ልታረግ ትችላለህ ልትመለስ ልትስተካከል ትችላለህ ሁለተኛ መድኃኒት በመضاجع መضجع ጀምዕ ነው ራቋቸው هجراتكم ብዙ ጊዜ ፈሰረና ነው ሸይባ لغته في اللغه الهجر او الهجره الترك والبعد ስለዚህ ታዋቸው ሶስተኛ ወضربوهن እንግዲህ መውዒዛው አልተቀመም
ከዛ በኋላ ምን አርጉ ተብሏል? ሐጅር ፊል መዳጅ አልጠቀመም። المرحلة الثالثة والدواء الثالث ግረፏቸዋል። አላሁ ሱብሓነሁ ወተዓላ የኸለቀን የኸለቃቸው ባይሆን ضربን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አብራርተዋል። ضربا غير مبرح በብዙ ሐዲስ ሐጀተል ወዳዕ ላይ ካረጓቸው ኹጥባዎች መካከል ሐቅ አላችሁ ለሚስቶቻችሁ ይሄን ላይ ያረጉ ይሄን ላይ ያረጉ ይሄን ላይ ያረጉ ይሄን ካረጉ ከኸለፉ ምቷቸዋል። ላኪን ضربا غير مبرح ضربا تأديبيا የሚያቆስል ምናምን ሳይሆን كذلك اعضائه ፊት ምናምን ሳይመታ ሌላም ሐዲስ في بعض السنن የተወራኳል። ልጆቻችሁን የ7 ዓመት ሲሆኑ በዒባዳ በሶላት እዘዟቸው፣ የ10 ዓመት ሲሆናቸው ደግሞ አሁንም እዘዟቸው፣ እምቢ ካሉ ምን አርጓቸዋል? ይገረፋል። ተዕዲብ በضرب ሸሪዓችን ላይ አለ። بعض علماء التربيه والتعليم እንደሚሉት በአሁኑ ሰዓት ضرب የሚባለው ነገር ከተዕዲብ መንገድ አይደለም ምናምን ይያሉ اعتراض የሚያረጉ አሉ። كلامهم هو المعترض عليه والمردود። ስለዚህ የተዕዲብ ምቷቸው فإن أطعنكم بالتعززوا الشبيلوا بإحدى هذه الخصال الثلاثة ማለት ነው። አሁን በተባሉት ወይ ተመክረው እሺ ካሉ ከተስተካከሉ ወይ ደግሞ በሐጅር አርገህ ከተው ወይ ደግሞ ወሁለቱም ቢብለው ሲገረፉ ጣዓ ኑሹዝን ተተው ጣዓ ካረጓችሁ فلا تبغوا عليهن سبيلا በእነሱ ላይ መንገድን አትፈልጉ። سبيل المؤاخذة እንግዲህ ተስተካክሉ በሆነ ነገር ተመክራ ልክ ተስተካክላ ሰጥለት ብላ የሄደች ያለፈ ታሪክ እንዳታነሱ ነው የሚለው አላሁ ሱብሓነሁ ወተዓላ። የዛ ጊዜ እንዲህ አልሽ ምን ፈልገሽበት አይባልም። ተረሳ ካለም ወደፊትም አትፈልጉ፣ ባለፈውንም አታንሱ። ካለም ይኩን መሆን አለበት ያለፈው ካነሳህ እኮ እንደገና ንሹዙ ምን ሊሆን ሊነሳ ነው፣ ሊቀሰቀስ ይረሳ ይንሳ ወላ ይዝከር። طيب ስለዚህ ከተስተካከሉ በኋላ አንዳንድ ሰው እኮ እንደዛ የሚያደርግ ስላለ እንግዲህ ነከለ መክሮሽ እንደገና አስተውለሽ ነው እንጂ እኮ ይሄን አድርገሽ አይባል። አለፈ ተስተካከለች አፈላሁ አማ ሰለፍ ያለፈውን እንዳልሆነ አርጋችሁ እርሱት። ان الله كان عليا كبيرا ይላል አላሁ ሱብሓነሁ ወተዓላ። ዓሊይና ከቢር ነው እና እናንተን እንግዲህ ዑሉወል ቂዋም على النساء እንጂ የሰጣችሁ መብት ተሰጥቶናል ብላችሁ መብታችሁን ያለ ሁኔታ ከተጠቀማችሁት አዕላ የሆነ ጌታ አለ። እሱን መፍራትና እሱን መጠንቀቅ አለባችሁ አዩሃል አድሪጃል በማለት በሁለቱ ስሞቹ አያውን አላሁ ሱብሓነሁ ወተዓላ ይጨርሰዋል። ሌላ አራተኛ የተባለው እንግዲህ ኢሻራ አድርጓል እዚህ ላይ ወይን ኺፍቱም ብትፈሩ ሽቃቀ በይኒሂማ በመካከላቸው ያለን መራራቅ እንግዲህ ሽቃቅ ሻቀ ሙሻቀተ ነው። ሽቃቅ ከውን في ሽቅ ማለት ነው። ሽቃቅም بعد ማለት ነው። አንደኛው በዚህ እነዚህ ሰዎች አይስማሙም፣ እርስ በርሳቸው ያለው ነገር ርቋል፣ ይራራቃሉ ብላችሁ ብትፈሩ فبعثوا حكما من اهله ከሱ ወገኖች ከሱ ቤተሰቦች አንድ ፈራጅ ላኩ። لولاة الامور ነው አምሩ وحكما من اهلها ከሷ ወገን ደግሞ አንድ ፈራጅ ስንት ሆኑ? ሁለት። እንግዲህ ከዚህም የምንረዳ አሸባ ነዛ የተባሉ መንገዶችም ካልተስተካከሉ ካልነጀሑ ወደዚህኛው መንገድ ይከዳል። እንግዲህ ወልዩ አምሪል ሙስሊሚን ሰዎችን ያቃል ሙስሊሞችን ይወክላል እየተባለ ነው። ወልዩል አምር ማለትም ማዕናው እሱ ስለሆነ እነዛን ባልና ሚስቶችን ይወክልና حكم من اهل الزوج وحكم من اهل الزوجه شرط ያሟሉ ተፍሲሩ ላይ እንደምናየው ይልክና ጉዳዩን ያጤናል። እንግዲህ ምን አህሊ ይሁን አህሊያ የተባለው የነዚህን የባልና የሚስት ጉዳዮችን የሚያውቁ መሆን አለባቸው። ስለዚህ ዳኛ ያጀባ ዳኝነት ማንበቡ ብቻ በቂ አይደለም። በአንድ ሀገር ላይ ዳኛ ሊመደብ ዘንዳ የዛን የሚመደብበትን ቀቢላ ወይም ሀገር አዕራፍና ዓዳት ምን ማድረግ አለበት ማለት እንጠቀማለን ማወቅ አለበት። ባነጋገር ባስተያየት በመናምን እኮ ሰዎች ቀባይሎች ይለያያሉ። ስለዚህ አንተ ህግ ባለሙያ ነህ ብለህ ብቻ እንዳገር ዳኛ ብትሆን ችግር ነው።
የዛን ያካባቢውን ዓዳና ዑርፍ ማወቅ አለበት ወደሊል ሐከመን من اهله وحكما من اهلها የተባለው የሚያውቁት እነሱ ስለሆኑ ከሱ ወገን የሱን ጉዳይ የሱን ሁሉ ነገር ያውቃል የሷም ወገን ይሄን ስለሚያውቅ ከሱ ወገን አንድ ላኩ ان يريد እንግዲህ ንያ ነው ደግሞ ዋናው انما الاعمال بالنيات ቢሹ እነዚህ ሐከሞች ማለት ነው እስላሐን ማስታረቅን ቢሹ ከውስጣቸው ያለው ማስታረቅ ከሆነ يوفق الله بينهما الله سبحانه وتعالى በእነሱ መካከል ያስማማል እንግዲህ ان يريد አለው ላይ ያለውን አሊፍ ለሐከመይን መመለሱ لابد متعين ነው ይላሉ بينهما ላይ ያለው ግን محتمل ነው للزوجين ولي الحكمين الله سبحانه وتعالى እንግዲህ እነዚህ ሐከመይኖችንም ንያቸው الحياة الزوجيان ማስተካከል ማስታረቅ ከሆነ ከውስጣቸው ያለው የሁለታቸውም ፍርድ የሁለታቸውም ማስተያየት አንድ እንዲሆን አላህ ይወፍቃቸዋል የነሱ አስተያየት ደግሞ አንድ ከሆነ ባልና ሚስቶችንም አላህ Subhanahu Wa Ta'ala ቀልባቸውን አለዝቦ ሊያስማማቸው ያስማማቸዋል إن الله كان عليما خبيرا الله سبحانه وتعالى أواكنا وإله እንግዲህ عليما ببواطن بظاهر الأمور وخبيرا ببواطنه يالو ለመለየት እንደዚህ ይፈስራሉ ስለዚህ አላህ ዛሂሩንም ባጢኑንም የሚያውቅ ጌታ ስለሆነ አንድ ነገር ወደ አንተ እስናድ ከተደረገ ያን እስናድ የተደረገልህ ነገር በኢትቃን በኢኽላስ በኢህካም መወጣት አለብህ አላህን Subhanahu Wa Ta'ala ሙራቀባ ማድረግ አለብህ ያለ ነው ወነዑድ ኢላ ተፍሲር الشيخ رحمه الله طيب قول الله تعالى إن تجتنبوا كبائر ما تنهون عنه نكفر عنكم سيئاتكم وندخلكم مدخلا كريما وهذا من فضل الله كالله ترفات نوال وإحسانه على عباده المؤمنين أمان بهونت باريوش لهم قد بوقو كموالو وعدهم أنهم إذا اجتنبوا كبائر المنهيات غفر لهم جميع الذنوب والسيئات دي كبائر بمتواتشو سيئات دقمو باجتناب الكبائر وأدخلهم مدخلا كريما كثير الخير كريما نقدي كثير الخير بلو فسر وهو الجنة سلزم مدخلا ساتشو بظرف المكان يفسرون جنة مدخلا كريما مالت المشتملة على ما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر وهو حديث الله سبحانه وتعالى في الحديث القدسي إنه دقاق لهون صالح لهون وشباريواتش في الجنة الزقاج يتشاله ما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر تزول بلو ما يقمع ما الزاب التاس التاقنيو من أهل الجنة الله يرقل الزاب التاس التاقنيو متايو الزهول هلاله مصداق ذلك فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين جزاء بما كانوا يعملون طيب ويدخل في اجتناب الكبائر فعل الفرائض التي يكون تاركها مرتكبا كبيرة الزين قدي اجتناب الكبائر من يقبال له فرائض ما تكبر እነዛን ፈራኢዶች ብትተዋቸው እንግዲህ ከቢራ ሰራህ የሚባል ስለሆነ እነሱን መስራትም ምን ያረጋል ማለት ነው ጥቃቅልን ወንጀል ያስምራል ከሶላዋት الخمس والجمعه ورمضان ይሄ ነስን ሐዲስ ላይ አለ እዚህም አያ ውስጥ ገብቷል ይሄ ዲምናን ይያሉን كما قال النبي صلى الله عليه وسلم الصلوات الخمس والجمعه الى الجمعه ورمضان الى رمضان مكفرات لما بينهن ما اجتنبت الكبائر مسلم 233 حديث نويلان من حديث أبي هريرة رضي الله عنه وأحسن ما حدت به الكبائر يقول لك من الزهن ملا الكبيرة بلو أولانا مرى المهم كبيرة انقدي بزو تعريفات بتتعرفم بزو حد وجه حدود بأمتلاتم أحسن حدود وأحسن تعريفات الكبائر
وأحسن ما حدث به الكبائر أو الكبيرة طرو بيتبالو أن الكبيرة ما فيه حد في الدنيا كبيرة مالت بدنيا حد لو كهنا كبيرة واستقابات لمثال النزنا نسرقة نكذ نزن قريب من الكبائر ناتشو لأن فيها حدا في الدنيا أو وعيد في الآخرة بآخرة قدي وعيد رقمه كما التازاتش إن الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا وسيصلون سعيرا أكلوا أموال اليتامى ظلما من الكبائر أو نفي إيمان طيب نفي إيمان والله لا يؤمن على النبي صلى الله عليه وسلم والله لا يؤمن والله لا يؤمن والله لا يؤمن من لا يؤمن جاره بوائقه من الكبائر أو ترتيب لعنة ويدقموا لعنة إن يسرى الله لعنة الله رقموتا رسول عليه الصلاة والسلام رقموتا لعن رسول الله صلى الله عليه وسلم الواشمات والمستوشمات والواصلات والمستوصلات إلى آخر الحديث ينقدي وش منا وشر وصل من دلنا لونه طيب أو غضب عليه ويدقمو ترتيب غضب قال له إن سر الله تقطبتها كتب على إيه ينقدي أحسن الحد للكبائر يدي سبات ميل حديث على سبات نيزو سبات ناتشو ميلوال سبا ناتشو 700 ناتشو ميلوال تطيق ابن عباس رضي الله عنه كبائر 7 ناتشو وي ولت رواية لك ابن عباس هي إلى 70 أقرب منها إلى 7 أو إلى 700 أقرب منها إلى 70 الإمام أحمد رحمه الله تطيقه وهي محدودة وليست معدودة وهذا هو الراجح كبيرة هندالنا حد الله تنجي إن يكاتتي بالالنجي بقدر النزل بالجاناتشو تبلو من على المال التقوترون سلازة أحسن يعني ملاحظة ما رجع لبن وأحسن ما حدث به الكبيرة عون يتبالون وقوله ولا تتمنوا ما فضل الله به بعضكم على بعض إلى آخر الآية ينهى تعالى المؤمنين الله مؤمن وجنك لكلال عن أن يتمنى بعضهم ما فضل الله به غيره من الأمور الممكنة وغير الممكنة دي من خصائص الرجال من آمن يعلنون غير الممكنة فلا تتمنى النساء خصائص الرجال حالة الرجال من نسخة الله ሴቶች እንግዲህ ወንድ የተለየበት ነገር መመኘት የለባቸው التي بها فضلهم على النساء بالخصائص ولا صاحب الفقر والنقص صاحب النقص حالة الغني والكامل تمني المجرد كل اذا انت እንግዲህ صاحب الفقرنا يزان صاحب المال لن يبون حسد ነው የሚባለው አይሆን طيب كذلك السو كامل وانت نقص الله يسن كمال ودني بونه لأن هذا هو الحسد بعينه تمني نعمة الله على غيرك أن تكون لك ويسلب إياها ويسلب الغير ذلك الغير إياه لك أما مالت قدي سلب بمع بضد أعطاس لونه من يسرى لنا ولت يسرى لكم سلزه سلبنا يبقى الفاعل هو الله إياها مفعول ثاني ولأنه يقتضي السخط على قدر الله سخط صب يعني ما ركب الله قدر يا الله وساني يطلع كون مغباون ينبرك صال لمن نبر ميغباو حسد እንደ አይነት ውስጥ የገባ ነው ስለዚህ الحسد ايضا طيب من الكبائر والاخلاد الى الكسل مجرد تمني مجرد كونه الميل الى الكسل ወደዚህ ያንን የሚያስፈርዳ والامانيه الباطله التي لا يقترن بها عمل ولا كسب ما يتامرባት የሆነ اماني باطله እሱን ወደሱ ያደርስ وانما المحمود امران ان يسعى العبد على حسب قدرته بما ينفعه من مصالحه الدينيه والدنيويه ان سبب ما درس አለብህ ويسأل الله تعالى من فضله فلا يتكل على نفسه ولا على غير ربه ولهذا قال تعالى للرجال نصيب مما اكتسبوا صرونو أي من أعمالهم المنتجة للمطلوب مفلقوا النقر متاخرة وللنساء نصيب مما اكتسبن فكل منهم لا يناله غير ما كسبه وتعب فيه
جزاء بما كنتم تعملون كون يسراونا يلفابت እንጂ አይነካውም አያገኘውም واسألوا الله من فضله أي من جميع مصالحكم في الدين والدنيا فهذا كمال العبد وعنوان سعادته يسرى سبب يدرس الله انك فضله ملما يباريو ملولنتنا يسعد وادرس ينو لا من يترك العمل أو يتكل على نفسه غير مفتكر لربه بعلم بتشانغدل أو يجمع بين الأمرين بين ترك العمل وبين الاتكال على نفسه على غير الله فإن هذا مخذول خاسر يعني الميارك انجدي الله واردوال كسارم السنة وقوله إن الله كان بكل شيء عليما فيعطي من يعلمه أهلا لذلك لعطاء لفضل الله أهله نور يوقون إساتوان ويمنع من يعلمه غير مستحق وقوله ولكل جعلنا مواليا إلى آخر الآية أي ولكل من الناس جعلنا مواليا أي يتولونه ويتولاه النسم يقزت السم يقزات بالتعزز والنصرة والمعاونة على الأمور إيه هو التعزز النصرة انجدي تقرارابي بهونا نو بغدايوች ላይ እንግዲህ تعاون ምናምን የሚያረጋቸው አጋጆች አርገንለታል عم يالبيه مما ترك الوالدان والأقربون وهذا يشمل سائر الأقارب من الأصول والفروع والحواش هؤلاء الموالي من القرابة ثم ذكر نوعا آخر من الموالي فقال والذين عقدت أيمانكم أي حالفتموهم بما عقدتم معهم من عقد المحالفة مما مالتهم على النصرة والمساعدة والاشتراك بالأموال وغير ذلك وكل هذا من نعم الله على عباده حيث كان الموالي يتعاونون بما لا يقدر عليه بعضهم مفردا قال تعالى فآتوهم نصيبهم أي آتوا الموالي نصيبهم الذي يجب القيام به من النصرة والمعاونة والمساعدة على غير معصية الله والميراث للأقارب الأدنين من الموالي إذا منقري بولد يفسرونه لم يتعرض إلى النسب المهم التوارث بالتحالف من دين بلنال الدين بلنال منسخناه إما مطلقا نسخا مطلقا وهو الذي عليه الجمهور وهو الراجح وإما مقيدا إن رأي بعض الأئمة طيب إن الله كان على كل شيء شهيدا أي مطلعا على كل شيء بعلمه لجميع الأمور وبصره لحركات عباده وسمعه لجميع أصواته تهديدكم إن الله كان على كل شيء شهيدا ومالت بس قطر بس إيتا بس علم وستناتشو كسو ميرق نقر يلم እንግዲህ አዘዛችሁ ቦታ እንዳያጣችሁ ከለከላችሁ ቦታ እንዳያገኛችሁ ተጠንቀቁት وقولها الرجال قوامون على النساء إلى آخر الآية يخبر تعالى أن الرجال قوامون على النساء أي قوامون عليهن ወንዶች በሴቶች ላይ ኃላፊዎች ቋሚዎች ናቸው ምን በማድረግ بإلزامهن بحقوق الله تعالى من المحافظة على فرائضه وكفهن عن المفاسد على فينا انجدي يعلق زوجتك كذلك بنتك ومن تحت رعايتك يهنني هنن ما أدرك علب طيب والرجال عليهم أن يلزموهن بذلك ين ما أدرك علباتهم وقوامون عليهن أيضا بالإنفاق عليهن على النساء والكسوة والمسكن ثم ذكر السبب الموجب لقيام الرجال على النساء فقال بما فضل الله بعضهم على بعض وبما أنفقوا من أموالهم أي بسبب فضل الرجال على النساء عندنا نقدي وندوج كسيتوج سلامي بلطو بزه مكنايت فضل الله نو تفضل الله بلطرنا المهم الله بلطواتشو እንግዲህ جنس الرجال على جنس النساء ነው ምንለው أما الأفراد فلا ብዙ ሴቶች እኮ ምንም ይሆኑ አሉ ብለናል ያጀባል ከወንድ የሚበልጡ እኮ አሉ ስለዚህ እኛ የምናየው ምን ነው جنس الذكر أفضل من جنس الأنثى السنة منه طيب
وإفضالهم عليهن نعم مالتنا إفضال فتفضيل الرجال على النساء من وجوه متعددة من كون الولايات مختصة بالرجال والنبوة والنساء والرسالة فتفضيل الرجال على النساء من وجوه متعددة من كون الولايات مختصة بالرجال والنبوة مالتنا ولايات بالوعط والرسالة واختصاصهم اختصاص الرجال بكثير من العبادات كالجهاد والأعياد والجمع جهاد وندوش ناتشو أعياد الناس يوطوا تبلوا لكن ممرات يلاچو የሚያቆሙት أعياد ما ናቸው رجال جمع كذلك وبما خصهم الله به من العقل والرزانة والصبر والجلد الذي ليس للنساء مثله طيب الرزانة ማለት يا شباب አስተዋይነት ወንድ ዝም ብሎ ገለባ እኮ አይደለም ወንድ ሆነ ዝም ብለህ የምትጣጣ ከሆንክ እነሱ ራሳቸው እኮ ይሏል ሴት ነው ይሄ ይላል የሚያጅበው እኮ የሚደንቀው እሱ ነው ሰው ሰልጥነናል እዛ ላይ ደርሰናል ይላሉ አንተ ፈሪ ከሆንክ ሴቶቹ ራሱ ምን ይሏል እኮ ሴት ነው ሴት ማለት ነው ይላል ይሄ ፈርቅ طبيعي ወንድ ወለሰ ዘከሩ ከሉ ሊሆን እኮ አይችልም አስለ እነዚህ ሸማሻዎቹ ሁሉ ይሄ ዱርዮቹ ያጀበብ هداهم الله ያቃሉ ወንድና ሴት አለ ስም ራሱ አንድ ከሆነ እኩል ከሆነ እኮ ስም ያስፈልገዋል እንደ ሴትና ወንድ የሚባሉ ይሄ ቀልቡ ለልሐቃይቅ ፊጦራቸው አቅላቸው መንኩስ መቅሉብ ሆኖባቸው የኛን ሸባብንም ይዘው ሙት ይዘው ይሞታል ይባላል ኩፋር ራሳቸው ቀልባቸው መጥሙስ ሆኖ የኛንም ልጅ መጥሙስ طيب ስለዚህ ይሄ ብዙ ነው አውጁሁ وكذلك خصهم بالنفقات على الزوجات بل وكثير من النفقات يختص بها الرجال ويتميزون عن النساء ولعل هذا سر قوله بما أنفقوا እንግዲህ የነፈቃት ብዙ አይነቶች ናቸው የገንዘብ መስጠት አለ ልብስ ኪስዋ የመሳሰሉ ወንዶች ናቸው የሚያረጓቸው وحذف المفعول بما أنفقوا ብሎ እንግዲህ መፍዑሉን ያላመጣው ليدل على عموم النفقة فعلم من هذا كله አሁን ካሳለፍነው በአጠቃላይ ምን ተረዳ أن الرجل كالوالي والسيد لامرأته وهي عنده عانية أسيرة خادمة ከኸድማ ለሴት የሚያጀባ ባሪያናት ማለት አይደለም ግን ሰለፎች ያሉበት እንግዲህ ወደ ፊቂ ስንሄድ ተምኪን من نفسها ለሱ መዘያየን ነው ያለበት ይያሉ ብዙ የሚሉት አላቸው ለኢማል ኪባር لكن የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አሐዲሶች ደግሞ ስናይ ሴቶች ባላቸውን ምን ያደርጋሉ ይላል hatta የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ልጅ በድዓቱን ሚን የተባለች ይሄ እጇ እስከሚገር ይሄ እስከሚቆስል ምን ታደርግ ነበር ትፈጭ ነበር خادم እንኳን እንደዛ ሆና ስትጠይቅ ከኻዲም በሚሻል ነገር አልመራሽም ወይ ስትተኝ ሱብሃንአላህ 33 አልহামዱሊላህ 33 الله اكبر 34 በይ ብለው በዚህ ነው ይሸኛል ነብያችን አስማዕ ቂሷ እንደከረና የአስማዕ ቂሷ في الصحيح እና ሴቶች ባሎቻቸው ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም አይሻም በብዙ አሐዲሶቿ امهات المؤمنين ስለዚህ على كل الاحوال عوانين ብለዋል እዛ መጅማዕ ካቢር ላይ እንደ ኡሳራ ናቸው እናንተ ስርና የነሱን ሐቅ ማሟላት አለባችሁ ይሄ አኒያ ሙፍረዱን ያመጣው ነው ዘላይ عوانين بكسر الياء ነው ምን ቀራው ዘላይ عوانين መንቁስ ነው عوانون ካልነ ደግሞ ሌላ ነው ሙፍረዱ ነው صحيح ነው የሚሆነው عوانون بين ذلك في البقره ያለው عواني ስለዚህ እንደዚህ ናቸው فوظيفته وظيفة الرجل أن يقوم بما استرعاه الله به ووظيفتها القيام بطاعة ربها وطاعة زوجها فلهذا قال فالصالحات قانتات سفسروا أي مطيعات لله تعالى ومن طاعتها لله تعالى طاعتها زوجها الله كون يعززوا طاعة للتارك طيب حافظات للغيب أي مطيعات لأزواجهن حتى في الغيب እንግዲህ للغيب ያለውን ባይቱን بمعنى الباء አርገው ሲርቅ ራሱ ባይኖር እንኳን ይያለ ቢርቅ እንኳን ተጠብቀዋል في نفسها وماله واولادها ይሄም አንድ ተፍሲር ነው ሰዋብ ነው ቀድም ያፈሰርኩትም للسر ብለናል እሱም ሰዋብ ነው طيب تحفظ بعلها بنفسها وماله
وذلك ولدي وذلك بحفظ الله لهن وتوفيقه لهن لا من أنفسهن الله እንግዲህ بما حفظ الله ያለውን እንግዲህ ማየቱን መስደርያ ያርገው አላህ በመጠበቁና አላህ በመወፈቁ ይሄንን እንዲያረጉ ወፍቋቸው ነው ከራሳቸው ከሙስቲቅላለን አይደለም فإن النفس أمارة بالسوء ولكن من توكل على الله كفاه ما أهمه من أمر دينه ودنياه ثم قال واللاتي تخافون نشوزهن نشوزن እንግዲህ ሲፈስሩ أي ارتفاعهن عن طاعة أزواجهن እንግዲህ ኩብላላ ብለው የሚፈስሩት በእኛ አመጽም የሚሉ ይኖራሉ بالمثال እየፈሰሩ ነው እንግዲህ ارتفاع ስታረግ አንተን ስትንክ በደለህበት ምን ታረጋለህ ትኮበልላል እንግዲህ ይሄ መኮብለል ንሹዝ ማለት እሱ ብቻ እኮ አይደለም የንሹዝ አንድ አይነቱ ከንሹዝ አንዱ አይነት ምሳሌ ያልነው ለዛል طيب ብዙ ነገሮች እኮ ታረጋለህ ግን ያ መኮብለሉ አንድ አይነት ስለሆነ ተፍሲር بالمثال ይባላል ያንን የሚፈስሩ ሰዎች ሙሉ በሙሉ ንሹዝን እየፈሰሩ አይደለም ምሳል ማውሳት ነው ያልኩን أي ارتفاعهن عن طاعة أزواجهن بأن تعصيه بالقول أو الفعل فإنه يؤدبها بالأسهل فالأسهل እንግዲህ በገር أسهل እያለ ከሱ ቀና ወዳለው አይከድም ተأديب የሚያረጋት እንግዲህ بالأسهل فالأسهل አንደኛ فيعظوهن أي ببيان حكم الله في طاعة الزوج ومعصيته والترغيب في الطاعة والترهيب من المعصية في طاعة الزوج معناته آلية እንግዲህ من المضاف إليه بدل እያለ ታወሳለ ባሏን ጣዓ ያረገች ሴት እንደዚህ ያለ አጅር አላት ባሏን የወነጀለች በባሏን ያመፀች እንደ አይነት አለባት ይያልክ ተርሂብ እና ተርሂብ ያወሳችሁ እንግዲህ መከሯቸው فإن انتهت فذلك المطلوب በዚህ በመውዒዛ ብቻ የሚበቃቸው አሉ ብለን እንግዲህ አንዳንድ ጊዜ ያው ቅር ይላቸዋል غيራ ይኖራል ምን المهم አንተ ቁጭ አርገህ አብራርተህ መምከር አለብ ተርሂባን ወተርሂባን ይሄ ብቻ ከበቃት ወደ ሌላ አይከድም በቃት መጥሉቡ ተገኘ الحياة الزوجية እንግዲህ على احسن ما تكون مواصله ማድረግ وإلا በዚህ በመውዒዛ መጥሉቡ ካልተገኘ ካልተከለከለች በዛው በንሹዟ ከቀጠለች فيهجرها الزوج في المضجع بأن لا يضاجعها ولا يجامعها بمقدار ما يحصل به المقصود እንግዲህ መቅሱዱ በሚገኝበት ልክ እንግዲህ አብረህ ባለመተኛት ባለመገናኘት ይሄ በጣም የሚያስርባቸው ማሉ ይሄን ስታረግ እንግዲህ መታ ተስተካክያለው ቅርታ ታለች አንተ ማፉ ብለህ الحياة الزوجية አንመቀጥ وإلا አሁንም በዚህ በሀጅሩ መማት ተስተካከል ከሆነች ወይለም ተንተይም ضربها ضربا غير مبرح ضرب التأديب بلوا فإن حصل المقصود بواحد من هذه الأمور وأطعنكم فلا تبغوا عليهن سبيلا أي فقد حصل لكم ما تحبون فاتركوا معاتبتهن على الأمور الماضية እንግዲህ ወቀሳ ዝገላል ያለፈን ያነስ እሱን መታው አለባችሁ والتنقيبة فاتركوا معاتبتها ስለበማዓተባ ነው መጣጥ عن العيوب التي يضر ذكرها بحث ማለት ነው ተንቂብ ተፍቲሽ ይዛ እንግዲህ እንደዚህ እኮ ትጨልሽ ነው እንጂ እንደዚህም አልገሻል ላ ተንቂብ አታረግ ተስተካከለ አሁን በተባሉት ነገር ወይ ባንዱ ያለፈውን እርሲት ይደረጋል عن العيوب التي يضر ذكرها ويحدث بسببه الشر إن الله كان عليا كبيرا أي له العلو المطلق بجميع الوجوه والاعتبارات علو الذات وعلو القدر وعلو القهر الكبير الذي لا أكبر منه ولا أجل ولا أعظم كبير الذات والصفات إن ذكرون لي بالوش ياو قوامونا تبلنا البلاو ይሄ እንግዲህ ለባሎች ብቻም ሳይሆን ያሸበው ለማንኛውም ሰው ትንሽ ነፍስህ እንግዲህ ዑሉው ከተሰማት ከኔ በላይ ካልክ ያ ካሁንም በፊት እዙ ሱራ ላይ የቀራነው አያል وخلق الانسان ضعيف መሆንህን ይሄን شموخ النفسህን ቀስር የምታረገው وخلق الانسان ضعيفا
ካንተ እኮ ምንም አንተ ጋር ማትቀየስ ትንሽ ጉንዳል ብትነክስ ወይ እዚህ ብትገባብህ መድረሻ መታጣ مخلوق ضعيف ያንን ያስታውስን የኪብሪያ የሚባለው عز የሚባለውን የአላህ Subhanahu Wa Ta'ala خصائص እንዳንነካ ነው በዚህ አያውን يكمكم وإن خفتم وقوله وإن خفتم شقاق بينهما إلى نهاية الآية أي وإن خفتم الشقاق بين الزوجين والمباعدة والمجانبة حتى يكون كل منهما في شق جانب مثل الزابطة بالزاب فبعثوا حكما من أهله وحكما من أهلها أي رجلين نقول شرطاتهم أموالته ستكسل مكلفين مسلمين عدلين عاقلين يعرفان ما بين الزوجين ويعرفان الجمع والتفريق وهذا مستفاد من لفظ الحكم أهون يالناتشو باتك على أهون مذكورو فبعثوا حكما يالو حكم كملوا لفظ يتتكمنونه لأنه لا يصلح حكما إلا من اتصف بتلك الصفات فينظران ما ينقم كل منهما على صاحبه ينقموا بلو حركها ليني قال دي نقما يا شباب ماضيو ذا في البروج لا وما نقموا منهم إلى مضارع في المائدة وغيرها هل تنقمون منا إلى النقما من الباب الثاني نقما ينقموا على بلوال وهي لغة القرآن من الباب الرابع نقما ينقموا عليه لالو አሁን እንግዲህ እንቆሙ ብሎ ሐርካል من الباب الأول ለመኖሩ مراجعة ያስፈልጋል ታይ فينظران ما ينقم كل منهما على صاحبه ينقم ثم يلزمان كل منهما ما يجب ያያሉ ምን ተልተህ ነው ከሷ ምን ተልተሽ ነው ከሱ ይሉና እንግዲህ ተጓሏል የሚባለውን من الجهتين እንዳሟሉ ሚስትንም ባልንም إلزام ያረጋሉ حكماቸው ملزم ስለሆነ ملزم ባይሆን الله حكم አይላቸው فإن لم يستطيع أحدهما ذلك كولت كبالنا كمست አንደኛው ያንን إلزام ያረጉትን ነገር ካቅሜ በላይ ነው ካለ يستطيع يتبال قنع الزوج الآخر بالرضا بما تيسر من الرزق والخلق አልችልም ካለ لا يكلف الله نفسا إلا وسعها በእውነት አላህን ፈርቶ ማይችል ከሆነ እሷም ማትችል ከሆነች بعض الحقوق غض ማድረግ ባለው እንዲብቃቃ ይሄ ያለው አንደኛው ያንንም ማዘዝ ይችላሉ ሐከሞች ومهما امكنهما الجمع والاصلاح ባልና ሚስትን መሰብሰብ ማስታረቅ እስከተመቻቸው ድረስ فلا يعدلا عنه ከሱ መዘንበል የለባቸው مهما امكن እንደዛ ነው ብለናል ብዙ ድሩሶቻችንም ላይ ያጀባል ሽማግሌ ከተደረክ ብቃቱ ካለ ማለት ነው ባልና ሚስት አታፋት በቻልከው ልክ ምን ማድረግ አለብህ በተለይ ጠልቃ አኺራ ከሆነ ያስቸግራል አንተ በቃ እነዚህ ሰዎች ኒሃያ ደርሰዋል ብለህ ታፋታና በሐራም ይገናኛሉ እነዚህ ሰዎች ይሄ ባልና ሚስት ስኮሸን የራቀ ነው እንግዲህ ሶስቱ ካለቀ ሌላ ግብታ ያ ሰውዬ አልሆን ሲል ተፋታ የሱን እዳ ጨርሳ ነው እንግዲህ ወደዘኛው በሶስት ወደ ሄደችው ባሏ የምትመጣው ያንን ሳያረጉ ይገናኛል بسببك ስለዚህ እስከቻልክ ድረስ ባልና ሚስት መካከል የሚደረገው ኢስላህ ሱልህ ማድረግ እቺ እንግዲህ ወደ አባቷ ሳይሆን ወደና ወደ ባሏ አወጣቸው ይባላል ያገራችን እኮ ብዙ ቅሳ አላቸው አልሰጀል ይያል መጨረሻ መርሐላ ደርሰው ገንዘቤን እንግዲህ ይካፈላሉ ነው የሚሉት የኛ መህር ምናምን ብዙ አያውቁም መተለይ ሰሜኑ ሰውየው ቀሚሷን ራሱ የለበሰችውን ቀሚስ ታውጣና ካፈላለሁ አለ ይባላል ሽማግሌማ ሚስቱን የሚፈታትን ሚስት እኮ አባት ይሉ ባሏ ዘንድ ሊያፋታህ አውጪ እየተባልሽ ነው ሲሏት ወደ ማንዙራ ነበር ማውጣት ያለባት አባቷን ጀርባ ሰጥታ ወደ ባሏ ዙራ ወጣችው ይባላል አይ እቺ ልጅ ቅሪታ አላት ዘንድ ብሎ አባቷ ተቷት ሄደ ይባላል ወአሕሰን ካልተፈታች ያጀባ ምንድነው ጥሩ አረግ ስለዚህ مهما امكن الجمع والاصلاح ባልና ሚስት መካከል እንግዲህ የሚቻለው ጣልቃ ከገባህ ማስታረቅ ማስማማት ከማስታረቅ عدل መዘንበል የለባቸው ሐከሞቹን فإن وصلت الحال إلى أنه لا يمكن اجتماعهما وإصلاحهما
እነሱን ማሰባሰብ ማገናኘት ማስታረቅ ደግሞ ወደማይመችበት ጸባይ ከተደረሰ ኢላ على وجه المعادات والمقاطعات ومعصية الله ورأى أن التفريق بينهما أصلح فرق بينهما ይሄም መብት አላቸው አሁን እኛ አስመስለን ከላልሰን ብንሄድ እነሰዎች እኛ ስንጠፋ ወደ ሌላ ነገር ነው የሚደርሱት አስሉ ነገሩ መጨረሻ ላይ ደርሷል እሱም ያመንስተና አካያደርስ ማስያ ውስጥ ነው የሚገባው እሷም የባሏን ይሄንን ካዩ የመለየትም እንድናላቸው እየተባለ ነው ላኪን አረቦች እንደሚሉት አኺሩ الدوائر ከይ ይሄ መጨረሻ መርሐላ ላይ የሚደረግ ሁኔታ ነው መለየትም ይችላሉ ولا يشترط رضا الزوج ሐከሞች ደግሞ እንግዲህ ሁሉንም ነገር ደርስ አድርገው የደረሱት ወደዚህ ከሆነ رضا الزوج አይሸረጥም كما يدل عليه أن الله سماهما الحكمين والحكم يحكم وإن لم يرضى المحكوم عليه ولو لم يلم الليال ولهذا قال إن يريد إصلاحا يوفق الله بينهما أي بسبب الرأي الميمون والكلام الذي يجذب القلوب ويؤلف بين القرينين إن الله كان عليما خبيرا أي عالما بجميع الظواهر والبواطن مطلعا على خفايا الأمور وأسرارها كون انقدي عليما ملو بجميع الظواهر والبواطن من عطف الخاص على العام ليرقوتنا خبيرا عطف اللوم يا انقدي المهم ذكره الخاص بعد العام لأنه عليما أو بفسر التفسير سنفسر مطلعا على خفايا الأمور وأسرارها فمن علمه وخبره لأننا نسخة ملو وخيرهم من نسخة دالله تكسالوا أن شرع لكم الله كما وقوا مستروتشن هلو أسرار كما وقنا أن شرع لكم شرعه لكم هذه الأحكام الجليلة والشرائع الجميلة نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين